سامسنگ ڪمپني طرفان سڀ کان سستو فون پيش ڪرڻ جو امڪان ظاهر ڪيو ويو آهي. اسمارٽ فون ٺاهيندڙ ڏکڻ ڪوريائي ڪمپني سامسنگ مهانگا ۽ معياري فونز ٺاهڻ جي حوالي سان مقبوليت رکي ٿي. جڏهن ته هاڻي اطلاع آهن ته ڪمپني نئين سال جي پهرين ٽن مهينن دوران سستو ترين فون متعارف ڪرائيندي. ان حوالي سان ٽيڪنالاجي ويب سائيٽ جو چوڻ آهي ته ڪمپني جلد ايف فور نالي سستو فون متعارف ڪرائيندي. ذريعن موجب گيليڪسي ايف فور گذريل سالن ۾ ڪمپني طرفان پيش ڪيل سڀ کان سستو فون هوندو. جنهن ۾ ڪمپني طرفان اٺ جي بي ريم ڏني ويندي. گليڪسي ايف فور کي ڇهه ڏهائي پنج انچ امولڊ اسڪرين ۽ جديد ٽچ ۽ ڪلرز ٽيڪنالاجي سان پيش ڪيو ويندو جڏهن ته هن جي بيڪ تي ٻن ڪيمراز جو سيٽ اپ هوندو. گليڪسي ايف چار جي پٺيان 16 ۽ ٻه ميگا پڪسل جون ڪيمراز هونديون جڏهن ته هن ۾ جديد سينسر استعمال ڪيو ويندو ۽ فون جي فرنٽ تي پنج ميگا پڪسل سيلفي ڪيمرا ڏيڻ جو امڪان آهي. هي فون اينڊرائيڊ 12 آپريٽنگ سسٽم ۽ ڪمپني جي پنهنجي سافٽ ويئر سان ڪم ڪندو. گليڪسي ايف فور ۾ 5000 ايم اي ايڇ جي طاقتور بيٽري ڏني ويندي ۽ 33 واٽ جو فاسٽ چارجر هوندو، جڏهن ته وڌيڪ تفصيل فون جي اچڻ سان ظاهر ٿيندا. هي پاڪستان ۾ ڪجهه خطن کانپوء پيش ڪيو ويندو ۽ پاڪستان ۾ هن جي قيمت.